اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہو۔ دوستو اج تہاڈے واسطے چار جانوراں دی ویڈیو لے کے آئے ہیں، چار جانور فار سیل نے، باقی تفصیل بھی انہاں دی تہانوں مکمل دساں دے، جانور بھی مکمل دکھاں دے۔ دیکھو نسلاں تہاڈے سامنے نے، ہر بندہ ماشاءاللہ سمجھدا ہے ہر چیز نو۔ صبح میں دسنا ڈیٹیل جتنی کو میں تھوڑی بالی نال دوستو تو ان جانور دے ہر دے دسدا رہاں دا۔ دیکھو دوستو، اے گاں منہ چوں چھگی اے، دوسرا صبح سونا سو سائی وال فریزین کراس اے تہاڈے سامنے، تھان پاور وال تھان سو، وڈا تھان سو، موٹھا والا تھان سو، ماشاءاللہ مجھی ہر تھان گان لگے ہے۔ تو علی تقریباً 10 دن لے جائے، 12 دن لے جائے، سونے بچوں یہ گاں لیندی ہے۔ رنگ قد باڈی ویخ لو، تہاڈے سامنے ٹردی پھردی ویخ لو، سو لباس دیکھ لو، سو کھلے چڈے دی ہے۔ باقی دوستو یہ گاں نمبر ایک ہے، قیمتاں دوستو ایز کی میں نہیں کہنیاں، تسی دسنیاں نے کمنٹ، میں انشاءاللہ انتظار کراں گا۔ دوستو یہ گاں نمبر دو ہے، پہلن ویڑ ہے، منہ چوں دو دند ہے، دندی ہے، علی ہونی ہوئی ہے دندی۔ تو قد بوٹ باڈی ویکھ لو، سو تھن چڈا ویکھ لو، کچی ہے وے تقریباً 10-15 دن انہیں علی کرنے سونے چوں۔ تو یہ ٹکٹ بھی لگی کان دوستو، اے نشانی دے طور جے کسی دوست کوئی حاجی ہونا رابطہ کرتا میرے نال، یہ گاں نمبر دو ہے۔ کمنٹ جس بندے نو جنہیں دی چنگی لگے، پتہ نہیں سانوں اس مول وارا ہوئے تو اپنا نمبر نام لکھ کے کمنٹ کر سکتا ہے۔ تو قیمتیں تسے خود لانی ہیں دوستو، یہ جانور دے دیکھو، یہ سون والی دوستو پہلا صبح ویڑی سونا، دندی موہ چوئے، تو قد بور تہاڈے سامنے، نسل تہاڈے سامنے دوستو ماشاءاللہ۔ باقی جب بندہ تعریفہ کرتا رہے چیز دیا فائدہ نہیں ہوتا، اے چیز ہے، اے گل، اے بات ہے، پھر کئی دوست کہنے زیادہ ڈیمانڈ ہے۔ لیکن جانور ماشاءاللہ دوستو سارے چنگے نے۔ دیکھو اس تو علاوہ ایک ہور گاں ہے، ایک آخر تے چھوٹی ہے، وہ بھی دیکھو، جڑے دوست نو جڑا جانور جتنے دا اچھا لگے کمنٹ کرو، ہمت، اپنا نام، پتہ، ایڈریس، فون نمبر، کہ جانور مینوں اتنے دا اچھا لگدا ہے۔ تے باقی نمبر انہوں نے دیتے ہوندے نے، ڈسکرپشن بھی دیتے ہوندے نے، سکرین تے بھی نمبر چلتے ہوندے نے آئی صاحب دے، اوتھے بھی تسی رابطہ کر سکتے ہو، واٹس ایپ ایمو بھی ہوتا ہے۔ مزید انشاءاللہ گل بات جڑی ہوندی رہے دی دوستو، اگے بھی ہوندی رہندی۔ باقی دوستو جانور کوشش تو کری دی ہے کہ آئی صاحب کہ اچھے تو اچھا، وڈی تو وڈی گاں، بھاری تو بھاری گاں، زیادہ دودھ والیاں گاواں، وڈے تو وڈا جانور لے کے آن، کیونکہ دیکھو دوستو قیمتیں جانوروں کی ہوتی ہیں، سارے کوئی کار کے نہیں، اسی بھی خرید کے لیا۔ باقی جڑا بندہ اس چیز مارکیٹ وہ بہتر جمع سمجھتا ہے، بہتر جانتا ہے، تو وہ بندے دو تین منڈیاں بندہ پھیر لینا، دو تین فارم، پھر وہ زین کا سارا ریٹاں شیٹاں کا پتہ چل جا۔ ایک ہے گاں دوستو ویڑ، یہ بھی دوجا صبح سونا، چھگی منہ چو، 6 دند والی، قد باڈی ویل رنگ پوڈیاں نے گاواں یہ دیکھ سکتے ہو، کچی ہے بھی گاں، یہ بھی انہیں دن والی لینے، تھان ٹھیک سو، وڈا تھان سو، چوائی والا، پاور والا، گھر رکھنے والی گاں ہے ماشاءاللہ، کراس گاں ہے دوستو، سائی وال تے فریزین مکس ہے، کھلے چڈے دی پدھر بہت سو۔ تو باقی جی میں تیاری کرن دی ان شاء اللہ نال نال دکھاندے رہاں گے، وڈی ویڑ ہے، دوہری ویڑ ہے ان شاء اللہ۔ علی اج ہی آئی ہیں دوستو یہ جانور، میں نیٹ نہیں سی ٹھیک نہیں، تو میں صبح ویڈیو اپلوڈ کر دینی سی دوستو، اس واسطے معذرت چاہنا، ویڈیو لیٹ اپلوڈ ہو رہی ہے۔ تو ماشاء اللہ سونی گاں آدھی نے، اللہ پاک دے سال لمے کرے جڑا لے جائے، تو کراس گاں گھر رکھنے والی چیز ہے، آگا ہوں نصیب دوستو، پایا لینا جنہ سانبو اُنہ یہاں دے لباس بنا دیا، اُنی تیاری کر دیا نے ان شاء اللہ، ساڈے کول رہی سوئی تمہیں چواں دے دوستو، تو دودھ تو دوستو یہ 18 تو 20 لیٹر دینا چاہیے آرام نال، تو ہو سکتا ہے اس تو بھی زیادہ دے، کہ سائیاں دی آئی صاحب جی میں گلاں باتاں کہانیاں جس کرو ویڑ لئی نے، کہ بڑیاں صفتاں
ਫਿਰ ਅੱਗੂ ਦੋਸਤੋ ਕੋਈ ਦੋਸਤ ਕੋਈ ਲੋਕ ਪਾਉਂਦੇ ਸ਼ੈ ਕੋ ਨਹੀਂ, ਜਾਨਵਰ ਸਾਂਭਦੇ ਕੋ ਨਹੀਂ ਦੋਸਤੋ, ਆਪੇ ਨਹੀਂ ਦੇਣੀਆਂ ਦੁੱਧ, ਆਖੋ ਕਿ ਆਪੇ ਦੁੱਧ ਦੇ ਲੈਂਦੀਆਂ, ਨਹੀਂ ਦੇਣੀਆਂ ਦੋਸਤੋ। ਇਹ ਗਾਂ ਨੰਬਰ 3 ਹੈ। ਕਿਸੇ ਦੋਸਤ ਕਿਸੇ ਭਾਈ ਨੂੰ ਵੈਟ ਪਸੰਦ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ, ਡਿਸਕ੍ਰਿਪਸ਼ਨ ਵਿੱਚ ਨੰਬਰ ਦਿੱਤੇ ਨੇ, ਸਕਰੀਨ 'ਤੇ ਵੀ ਚੱਲਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਕਮੈਂਟ ਵੀ ਕਰਿਓ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਵੇਟ ਕਰਾਂ ਦਾ, ਰੀਪਲੇ ਕਰਾਂ ਦਾ, ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂ ਦਾ। ਬਾਕੀ ਦੋਸਤੋ ਲੈਣੇ ਦੇਣੇ ਨਸੀਬ ਨੇ, ਸੋਧੇ ਨਸੀਬਾਂ ਨੇ। ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੋਸਤੋ ਇੱਕ ਝੋਟੀ ਹੈ, ਉਹ ਵੀ ਸੁਣੇ ਵਾਲੀ, ਦੂਜਾ ਸੂਆ ਤਕਰੀਬਨ ਮੇਰਾ ਖਿਆਲ ਝੋਟੀ ਨੇ ਸੁਣਿਆ, ਪਹਿਲਣ ਤਾਂ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਲੱਗਦੀ, ਬਾਕੀ ਮਜ਼ੀਦ ਆਈ ਸਭ ਕੋ ਗੱਲਬਾਤ ਝੋਟੀ ਦੀ ਪੁੱਛ ਲੈਂਦੇ। ਉਹ ਝੋਟੀ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿੰਨੇ ਦੀ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਹੋਵੇ ਆਪਣਾ ਨਾਮ ਨੰਬਰ ਕਮੈਂਟ ਲਿਖ ਛੇ, ਜੇ ਕੋ ਕੀਮਤ ਵਾਰ ਹੋਈ ਸਾਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਆਏ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮੈਂ ਦੱਸ ਦਿਆਂਗਾ ਨੰਬਰ 'ਤੇ, ਮੈਸੇਜ ਕਰ ਦਿੰਦੇ ਜਾਂ ਰਾਬਤਾ ਕਰ ਲੈਂਦੇ, ਜਾਂ ਤੁਸੀਂ ਦੋਸਤ ਵਟਸਐਪ 'ਤੇ ਈਮੋ 'ਤੇ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਜਾਂ ਆਈ ਸਾਹਿਬ ਕੋਲ ਕਾਲ ਕਰਕੇ ਪੁੱਛ ਸਕਦੇ ਹੋ। ਕਿ 3 ਗਾਵਾਂ ਨੇ, 1 ਮਾਝ ਦੀ ਵੀਡੀਓ ਲੱਗੀ, ਡਿਟੇਲ ਸਾਰੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਦਿੱਤੀ, 3-4 ਜਾਨਵਰ ਦੋਸਤੋ ਸੁਣੇ ਵਾਲੇ ਨੇ, ਇੱਕ ਵਿੱਚ ਪਹਿਲਾਂ ਨੇ, ਬਾਕੀ ਗਾਵਾਂ ਦੂਜਾ ਸੂਆ ਸੁਣਿਆ, ਜਿਹੜੀ ਝੋਟੀ ਹੈ ਉਸ ਵੀ ਦੂਜਾ ਸੂਆ ਸੁਣਿਆ। ਵੀਡੀਓ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਕੋਲ ਝੋਟੀ ਦੀ ਦੋਸਤੋ, ਉਹ ਕੱਲ੍ਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਪੂਰੀ ਕਰਾਂਗਾ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਟ 'ਤੇ ਅਪਲੋਡ ਕਰਾਂ, ਜੇ ਗਾਵਾਂ ਦੀ ਵੀ ਹੋਰ ਕਰ ਸਕਿਆ ਤਾਂ ਵੀ ਮੈਂ ਕਰਾਂਗਾ। ਅਤੇ ਬਾਕੀ ਦੋਸਤੋ ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ, ਫੀ ਮਾਨ ਇਲਾ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਗੇ ਵੀ ਦੋਸਤੋ ਰਾਬਤਾ ਰਹਿੰਦਾ, ਫਿਰ ਵੀ ਰਾਬਤਾ ਰਹੇ ਤਾਂ ਲਾਈਕ ਵੀਡੀਓ ਜ਼ਰੂਰ ਕਰ ਛੱਡਿਓ, ਤੁਹਾਡਾ ਕੁਝ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਇਸ ਚੀਜ਼ 'ਤੇ ਦੋਸਤੋ, ਸਾਡੀ ਤਾਂ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਕਿ ਵੀਡੀਓ ਚਾੜਨੇ ਆ ਦੋਸਤੋ। ਅਤੇ ਚਲੋ ਬਾਕੀ ਲੈਣੇ ਦੇਣੇ ਸੋਧੇ ਨਸੀਬਾਂ ਦੇ ਦੋਸਤੋ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦਾ ਜੀ, ਵੀਡੀਓ ਵਾਚ ਕਰਨ ਦਾ, ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਨਵੇਂ ਨੇ, ਕੋਈ ਦੋਸਤ ਪੁਰਾਣੇ ਨੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ ਗੱਪਸ਼ਪ ਹੁੰਦੀ ਰਹੇ ਜੀ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਜੀ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਜੀ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ, ਫੀ ਇਮਾਨ ਇਲਾ ਜੀ।